ویلکم ٹو پاکستان بابے۔ Thank you very much. اے پیسے فری۔ نہ، 100، 200 پاؤنڈ بابے، 303 روپیے پاؤنڈ ہے اس ویلے۔ کہ میں وی تقریباً کوئی 2 سال ہوئی گئے نے یوٹیوب اپر۔ کافی بھیناں بھرا اوورسیز ملنے وی ہیں، تساں کی وی ملنے ہیں، ظاہر گل اتھے رہنے۔ ایک لفظ آخیا جانا کہ پاکستانی بے گل کراں؟ جی، جی۔ کٹن تے نہ لگے۔ نہ، نہ۔ تہاڈے کتنے بھائی نے؟ ماشاءاللہ چار۔ چار۔ چوں نی عادت اکے جی ہے۔ ڈفرنٹ۔ میرے مثلاً اگر چار بھرا نے، اک ماں نے پیٹ وچ، اک باپ نی اولاد آ، ٹھیک ہے نا؟ ساری نی عادتاں اکے جیاں؟ نہیں، نہیں، ڈفرنٹ۔ اپنے ہتھاں نیاں فنگرز نہیں اک جیاں، کوئی چھوٹی ہے، کوئی بڑی ہے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسن۔ جیسے تساں پتہ کہ ساڑا دوست ہے، او ہے میرپوری، او ہے برٹش، تے پاکستان اچھا اساں کی ملنے والے ہاں۔ اساں اسی ملنا نہ، ویلکم نہ کراں، اے تے نہیں ہوئی سکنا۔ تے اس ٹائم او سامنے اگر ماڑے بھرا دسن، نفیس بیکری ہے، نفیس بیکری نے سامنے اساں موجود ہاں۔ تے اگر ادھر دسو تے چوک شاہداں ہے۔ تے ساڑے ایک بہت ہی قریبی دوست بریڈ فروٹ ہونے چوہدری مدثر سپیشل ماڑی شادی مارے آئے سن۔ تے شادی تو بعد اج جیڑا نا او واپس آئے پاکستان۔ تے میں آخیا بھراؤ کی ویلکم تک کرانا، شکریہ ادا وی کراں، نالے سپیشل ٹائم کڈی کے آئے سن ماڑی شادی مارے۔ باقی السلام علیکم۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ خان صاحب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے؟ شکر اللہ کا۔ اچھا، یہ دسو، اساں میرپوری مہمان نواز لوگ ہاں۔ سپیشل انگلینڈ تو ایک بندہ اچھا ہے، اسی ویلکم کرنا چاہیے، نہیں کرنا چاہیے؟ کرنا چاہیے۔ جی۔ کرنا۔ تساں نے بھاپے نے گھر کتھے نے؟ اساں نے گھر تے کال لڑا۔ بہت دور بھاپے، بہت دوروں سفر نہ کری گئے۔ نہیں، دور۔ ویسے کیسے میرپور نے لوگ نے؟ لوگ تو بہت اچھے ہیں۔ جی۔ کیسا اخلاق دسیا، زبان سارا ماشاءاللہ اچھے لوگ۔ زبردست۔ اچھا، خدمت ہے بھاپے۔ جی۔ جزاک اللہ بھاپے۔ چلو، ماڑے بھینو تے ماڑے بھراؤ، جلنے آں نفیس وچوں پاپے واسطے ایک کیک، مٹھائی، ظاہر گل ہے پاپا اتنے دوروں سفر کری گیا تے پاپے واسطے کوئی چیز کھنے آں۔ باقی نور الحسن صاحب آئی جاؤ۔ تکی گئے۔ تکی گئے۔ واہ۔ You see? پھل بھی چاہیے نا پاپے واسطے؟ جی ہاں، ہاں، پھل بھی، پھل بھی۔ پھل، ڈھول منگائی کے نا؟ ہاں، ڈھول بھی منگا دیا، کوئی بات بھی نہیں ہے اس میں۔ السلام علیکم۔ پاپے، ڈھولا نے کوئی نہیں جاننا کوئی؟ ڈھولا نے کوئی ڈھول بجانے والا؟ ساڑا ایک دوست انگلینڈ تو آیا تھا، میں نا چلو ویلکم کراں، ڈھول بجائی اس نا۔ ہاں، ڈھولا نے کی لوڑنے؟ ڈھولا نے لوڑنے۔ ٹھیک ہے، تو ڈھولا نے کون جاننے؟ ڈھولا نے کی؟ ساڑا ایک دوست انگلینڈ تو آیا، اس نے ڈھول بجوانا ہے۔ میں کس طرح جاننا ہوندے آ، کم نہیں کرنا۔ نہ، نہ، ویسے ہی نا، بھاویں تے میں کم کرنا، ڈھول بجانا، کون کوئی جانے پچھانے والا کوئی نہیں۔ چلو جی، اندر کوئی، اچھا جی، خدمت کرنا پڑا۔ او نہ جی، اچھا، اچھا نا۔ کیک نا بھاویں ہوتا۔ سارے تو بڑا۔ کیا خیال ہے؟ جی، یہ لا۔ وہ موٹا نہیں ہو جاسی؟ تو کہڑا کھنا نا؟ یہ نا؟ ہاں، شوگر ہو جاسی، بری بات ہے، چھوڑ۔ نہ، نہ، شوگر نہیں، پاپے کی، کیک کھنے ہیں، پاپے نے سارے، یہ آرڈر دینے ہیں، بڑا کیک ہے۔ ہاں، صحیح ہے۔ السلام علیکم سر، ٹھیک ہو؟ چاچا نے قریب آئی۔ اور سناؤ، ٹھیک؟ کیا نام چاچے ہمارے؟ عبدالغفور صاحب ہے، دسو، ساڑا ایک دوست ہے، جو آیا، میرپوری ہے، بریڈ فروٹ۔ مدثر نام جاننے ہیں مدثر کو؟ نہ کر سکتا، بڑی فیمس شخصیت۔ ہلایا آیا تو ہن بھائی باؤ، ڈھولا نا بندوبست کراں، پھلاں نا نہیں کراں۔ تے اتھوں کیک کھڑاں، مٹھائی کھڑاں، کیا چیز کھڑاں؟ جو دل ہے تہاڈی او کھڑو۔ نہ پھر بھی۔ جو تہاڈی پسند ہے۔ برٹش بندہ ہے، پاؤنڈ پتہ 303 روپیے ہوئی گیا۔ دیکھو جیڑی اس نی پسند ہوسی، او تہاڈی پسند ہوسی۔ نہ، میں نہ کوئی چیز ایسی ویلکم کراں کہ پاؤنڈ اساں کی 1000، 2000 دئی اوڑے۔ نہ، 303 پاؤنڈ ہے۔ ایڈا وی شہنشاہ جا خرچ نہیں ہون لگا جیڑا 200-300 پاؤنڈ تہانوں دے چھوڑ۔ نہ، نہ، میں 1000، 2000 پایا تھا تے ہن 300 بنے ہو۔ اس لیے 500 پاؤنڈ ہویا تے 1.5 لکھ روپیہ بننا۔ ہاں، تے ایڈا نہیں ہے جیڑا تہانوں 1.5 لکھ دے چھوڑسی۔ نہ، نہ، دیسی انشاءاللہ، بڑا چنگا بندہ ہے۔ اچھا، چلو۔ باقی چلو کوئی کھنے آں، کوئی مٹھائی شٹھائی پاپے دا۔ ایک اساں چاہیے نا۔ ہاں، تو کیا؟ جی، میں سب کوئی بات بھی نہ آ جاؤ۔ ٹھیک، ٹھیک۔ امیر صاحب کہاں جا رہے ہیں؟ جی جی، پاپا ساڑا آئی گیا۔ کون؟ پاپا۔ کون سا؟ پاپا مدثر ہے۔ وہ کون ہے؟ ٹھیک ہے۔ بسم اللہ۔ ابھی گڈ۔ لاسٹ ٹائم یہ۔ اساں یوٹیوب چھوڑ دتا۔ نہ، نہ، نہ۔ اساں چینل ڈیلیٹ کر چھوڑیا۔ نہ، نہ۔ اساں بھریا میدان چھوڑیا۔ جی۔ فون 303 روپیے ہویا وا۔ 303 روپے۔ جی۔ تے باقی، ہاں، ہاں۔ اے پاپے نا ویزا ہوئی گیا۔ کیا جگڑی ہے؟ ہاں۔ ہاں، ویزا، دعا کرو، دعا کرو۔ انگلینڈ جاسو۔ ہاں۔ اے پاپا، پاؤنڈ 303 روپیے۔ 303 روپیے، 100، 100 پاؤنڈ۔ ہاں۔ ماڑیاں بھینو تے ماڑے بھراؤ، باقی پاپا ہور آئی گئے، باقی کتے ہن آرام نال بہنے آں، تے پھر انشاءاللہ گپ شپ کرنے آں۔ پاپے، پاپے، ادھر فوٹو کھالی۔ ویلکم ٹو پاکستان، پاپے۔ Thank you very much. اے پیسے فری۔ نکل آ اوئے۔ کھاؤ جی، کھاؤ۔ کھاؤ جی، کھاؤ۔ جی ناظرین، اس ٹائم ماڑے نال پاپا ہور موجود نے۔ السلام علیکم پاپا۔ وعلیکم السلام۔ آفیشلی تساں کی ویلکم کرنے آں اپنے پاکستان میرپور آزاد کشمیر میں۔ بڑا شکریہ سر، بڑی مہربانی، تھینک یو۔ سب تو پہلے تے اس ٹائم تے شادی سی تے جانیاں ملاقات نہیں ہوئی سکی۔ یہی گل ہے۔ میں کہا چلو پاپے نال ملاقات کراں، باقی بھی ماڑی فیملی جتنی بھی تکنے پین سارے نا تساں نا شکریہ بھی ادا کرنے، کیونکہ شکریہ، شرمندہ نہ کرو۔ نہ، اتھے نی مصروفیات، کم کاج، کم، اپنے بچے، کسے واسطے ظاہر گل ہے، اتنی جان پہچان تاں کونی سی نا، لیکن تساں نکا بھرا سمجھیا تے اتنے آئے ہو تے بس اک افسوس رہیا اس دور وچ۔ جی، جی۔ کہ افسوس یہ رہیا کہ جس ٹائم بھائی رحیم نا ولیمہ سی نا، جی، جی۔ اے نا، اے جنجے آلے دیہاڑے۔ جی، جی۔ نہیں، ولیمے آلے، سوری، ولیمے آلے دیہاڑے۔ تے بھائی جنجے تو مشا نا، جنجے تو شروع ہویا سی۔ جنجے تو انہاں بھائی ہوراں نا اساں کول مکھ موڑیا، تل ولیمے تک۔ انہاں اساں کی، بلکہ او ماڑی ہن تے میں ویڈیو ڈیلیٹ کری چھوڑیاں، چینل ڈیلیٹ کری چھوڑیا۔ اک ٹائم سی اس نے جو میں ویڈیو ریکارڈ بھی کیتی، بھائی ہوراں آکھیا سی، "تسی کون؟" سارے دوستیں آکھیا، "تسی کون؟" اج پھر بھی اساں ہی نال جڑ کے بیٹھے ہاں۔ بھابی، اج اسی نال بیٹھے ہاں انہاں نے۔ انہاں آکھیا سی، "تسی کون؟" او تے ہسی مذاق سی۔ او ہسی مذاق، ہسی خوشی ہویا، ساڑی بھرجائی کیا آخنا کہ تسی کون؟ اے دوست۔ پر انہاں اسی آکھیا، "تسی کون؟" ایک گل پاؤ، تساں نی بھابی تے مڑی لے کے، تساں واپس آئے ہو نا؟ تے بھابی میرے تو پہلے ہو کے گئے۔ لیکن پھر بھی ہن تے واپس، ہن تے تساں ہی ہونا۔ ہن تے او تساں ہی ہونا۔ اللہ بھابی، میں یہ گل پاؤ، چلو مختصر جی اے زندگی ہے، چلو، پونڈ اس لے 303 روپیے وے پاکستان۔ اتھا تو 274، 75 ہے۔ کیا کچھ حالات نے، کوئی پونڈ آندے نہیں، اسی تے ڈنگے پیسے بھیجے سن۔ سر، پیسہ جینوئن ہویا نا، جی، جی۔ تساں ایاں، ایاں، ایاں شو کری کے لے آؤ، ٹھیک ہے نا؟ تے اس واری کیتی تھوڑی لالچ سی، نال ہی لے کے آیا۔ ٹھیک ہے۔ اس طرح کہ میں نکے کی فون کیتا، میں یہ پونڈ کس طرح لائی؟ اس آکھیا، "بھاوا، پونڈ اس ٹائم 298 روپیے۔" ٹھیک۔ میں کہا، "یار، جمعہ پھر اتھے ہی بنائی گئی انسان۔" اتھے ہی آئی کے بنائے۔ ٹھیک۔ تو بابے، نہ پچھ مکندراں دا حال سجنا۔ ہاں جی۔ اے جو مکندراں جو تساں۔ ٹھیک ہے۔ کیا کچھ ہے اتھے مکندراں؟ سر، گل یہ ہے، تھوڑا جہا قریب کریو بابا۔ میں بھائی رحیم نیاں نا بہت ساریاں ویڈیو تکیاں ماشاءاللہ۔ انہاں نا، میں جس ٹائم انہاں مینوں فون کیتا نا، میں انہاں مسے آکھیا جی تہاڈے کول کچھ ویڈیو بنانی ہے، تے میں ایکسپیکٹ کر رہیا ساں یہ سوال۔ تے ماڑے مائنڈ وچ چل رہیا سی کہ میں اس نا جواب کیا دینا، کیونکہ انہاں نے ہر ویڈیو چ یہ سوال ہونا۔ کیوں؟ کیونکہ جس ٹائم نا انسان جس راہ پر چل رہا ہونا، اس کی پوری انفارمیشن کٹھی کرنا، کی ہوئے گا، کی ہوئے گا، کی ہوئے گا۔ پر بھائی رحیم، ایک تہانوں دس دیاں۔ جی۔ زندگی چ اگر کامیاب ہونا ہے، تے اے یاد رکھے، جس ٹائم تسی کلمے پڑھ لے سن نا، اس ٹائم تہاڈی ایک ماں نہیں، دو ماواں ہو گئیاں۔ تہاڈا ایک باپ نہیں، دو باپ ہو گئے۔ ٹھیک ہے، تہاڈی جیہڑیاں اپنیاں بھیناں سن، انہاں توں علاوہ ہن تہاڈیاں سالیاں وی تہاڈیاں بھیناں۔ تہاڈے بھرا توں علاوہ تہاڈے سالے تہاڈے بھرا۔ جس ٹائم انہاں سالیاں کی بھرا سمجھو گے، جس ٹائم انہاں نی فیملی کی انہاں نی فیملی سمجھو گے، او تہاڈی فیملی نوں تہاڈی فیملی سمجھن گے۔ پہلی گل۔ دوسری گل اے، دیکھو، مین جیڑا میں آبزرو کیتا نا، انگلینڈ وچ سب تو بڑی جیڑے اساں نا ریشو ودھیا ہے سیپریشن نا یا ڈیورس نا۔ شاید ایہہ گل تساں کی کسے اج تک میں تے نہیں تہاڈے انٹرویو چ کسے سنی کہ کسے ایہہ گل بائی ہوئے۔ دیکھو، اسی اک شہر تو دوسرے شہر چلے جانے نا، جی، جی۔ کلچر نا ڈفرنس ہے۔ اے پنجاب سائیڈ لگے جو بولی ٹوٹلی ڈفرنٹ ہے۔ بالکل۔ انہاں نا رہن سہن، انہاں نا گراں وچ، انہاں نا اگے پچھے رہنا سہنا بڑا بالکل ٹوٹلی ساڈے تو ڈفرنٹ ہے۔ تے جسلے تسی اک ملک چھوڑ کے دوسرے ملک وچ جانے ہو، او سوچو کتنا ڈفرنٹ ہوئے گا۔ جی۔ اساں نے جتنے، دیکھو، کچھ انہاں بندیاں کی وی چاہینا جڑے اتھے نے رہائشی، کہ جسلے اک نواں بندہ کسے نویں کلچر چ آونا، اس کی نال ہو کے ایڈجسٹ کرن۔ اتھے آلا بندہ وی جڑا ہے، اس کی وی چاہینا کہ نال ہو کے ایڈجسٹ ہووے وی۔ ٹھیک ہے نا؟ ہن فار ایگزامپل میں ہاں، جی، جی۔ میں کم کرنا، میری کوئی ورک کولیگ مینوں مل جانی ہے، مثلاً میں اس کی سلام دعا کری کرنا۔ دیکھو، سلام دعا تے اسلام چ وی جائز ہے کہ سلام دعا کر لیو، ٹھیک ہے نا؟ میں اس کی سلام دعا کر لینا، مائنڈ کلیئر ہونا چاہیے، کولیگ ہے، ٹھیک ہے؟ اس طرح بہت ساریاں چیزاں نے۔ ہن لائک اساں نا، میں اک چھوٹی جی ایگزامپل دینا، ساڑے اس ملخ چ اگر تساں گڈی چلا رہے ہو، تساں کی کسے راہ، جڑا راہ تے دینے ہی کوئی لوگ، ویسے اگر کسے کڑی، کسے مڑے کی راہ دے چھوڑیا، تے کڑی اگوں ایاں تھینک یو نا ایاں ہتھ کھڑا کر چھوڑیا۔ تے اتھے نا جڑی موسٹلی سوچاں نا، او اے نا کہ کڑی پتہ نہیں انٹرسٹ لینی سی یا کوئی اس طرح نی، اساں نی نا، اساں نا معاشرہ یا کلچر اس طرح دا ہے۔ پر انگلینڈ وچ کوئی چاہے گوری ہے، اپنا وے، کالا وے، چٹا وے، لڑکی ہے، لڑکا وے، اگر تساں مینوں راہ دتا نا، میں تہاڈا شکریہ ادا کرساں۔ میں کسی نے راہ دتا، تسی میرا شکریہ ادا کرو گے، اک دوئے نوں شکریہ ادا کرو گے۔ ٹھیک ہے نا؟ کوئی کسی نوں ٹھوکر لگ گئی ہے، پہلا لفظ ساڈے منہ چ نکلنا سوری۔ تے اتھا اوئے، تکی کے ٹرنا۔ انا سے۔ سو، انا سے۔ سو بیسیکلی نا، کلچر نا ڈفرنس ہے۔ جی۔ رحیم بھائی۔ میں تساں کی روکساں کہ میں وی تقریباً کوئی 2 سال ہوئی گئے نے یوٹیوب اپر۔ کافی بھیناں بھرا اوورسیز ملے وی ہیں، تساں کی وی ملے ہیں، ظاہر گل اتھے رہنے۔ اک لفظ آخیا جانا کہ پاکستانی بے وفا، لیکن سچی گل کراں؟ جی، جی۔ کٹن تو نہ لگے۔ نہ، نہ۔ تہاڈے کتنے بھائی نے؟ ماشاءاللہ چار۔ چار۔ چواں نی عادت اکے جی ہے۔ ڈفرنٹ۔ میرے مثلاً اگر چار بھرا نے، اک ماں نے پیٹ وچ، اک باپ نی اولاد آ، ٹھیک ہے نا؟ ساری نی عادتاں اکے جیاں؟ نہیں، نہیں، ڈفرنٹ۔ اپنے ہتھاں نیاں فنگرز نہیں اک جیاں، کوئی چھوٹی ہے، کوئی بڑی ہے۔ تے یار، ہر معاشرے وچ، ہر کلچر وچ چنگے تے برے لوگ ضرور ہونے۔ ٹھیک۔ ہن میں اپنی مثال دینا، میں اگر نائٹ شفٹ لا کے آنا تو تساں یہ ایکسپیکٹ نہ کرو کہ مدثر اتھا تے ماڑے نال 2-4 گھنٹے گلاں کرنا سی تے اتھے او شفٹ لائی کے مڑسی تے آئی کے نا اپنے بیوی بچیاں کی بھی ٹائم دیسی تے 2-4 گھنٹے تہاڈے نال بھی گل کرسی۔ اگر اس کی تساں بے وفائی آکھسو، جی ہے، اساں بے وفا ہیں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں، کچھ اتھوں جڑے مڑے یا کڑیاں جانے نے، او کیا کرنے نے؟ کچھ نا مشن ہی ہونا، سٹے لینی ہے، لت مارنی ہے، نس جانا۔ ہن سارے کڑیاں مڑے اتھے نے برے نہیں۔ یہ گل۔ کیا انہیں آکھسو برے؟ نہ۔ پر کئی ایسے ہیں جنہاں یہ کم کیتا۔ یہ گل۔ سو اساں نا معاشرہ غلط ہو گیا؟ نہیں، وہ کچھ گندے انڈے جنہاں یہ کم کیتا، اتھے بھی کچھ برے لوگ ہیں جنہاں اتھے نی کڑیاں مڑیاں نال زیادتیاں کیتیاں۔ سو تاڑی دواں ہتھاں نال بجنی ہے، اساں اس بحث وچ نہ جانے۔ ٹھیک ہے۔ کہ بھائی جی اتھے نے بے وفا یا اتھے نے، کچھ وچ ہونے، اوور آل بندے ٹھیک ہیں۔ چلو بابا جی، بھیناں تے بھراؤ، انشاءاللہ ہن پاپا ہور پاکستان آئی گئے نے، انشاءاللہ اگلے ملاقات ہونی رہسی پاپے نال، تب تک فی امان اللہ۔